لېكسىيەنىڭ داۋامى ۋەتەنداشچى سىلەرگە بۈگۈن 2022-يىل 9-ئاينىڭ 26-كۈنى. لېكسىيەنىڭ داۋامى. 47 دۆلەت ئوتتۇرىسىدا كېلەر ھەپتە ئاۋازغا قويۇلىدۇ. غەرب دۇنياسى دۆلەتلىرى ۋە ئىتتىپاقداشلىرى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە باشقا تەشكىلاتلارنىڭ بېسىمىغا ئۇچراپ، كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتىغا بىر پارچە قارار لايىھە يوللاپ، جۇڭگو كومپارتىيەسى دائىرىلىرىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا زىيانكەشلىك قىلغانلىقى توغرىسىدىكى ئەيىبلەشلەرنى تەكشۈرۈشنى، ھەتتا تەكشۈرۈشكە بۇيرۇق بېرىش توغرىسىدا تەلەپ قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: يېقىنقى بىر نەچچە ھەپتىدىن بېرى ناھايىتى كەسكىن دىپلوماتىك مەسلىھەتلەر ئېلىپ بېرىلىپ، قارىغاندا ئورتاق تونۇشقا كېلىشتى. ھېچ ئىش قىلماسلىق بۇ بىزنىڭ تاللىشىمىز ئەمەس دەيدىغان بىر قارارغا كېلىشتى. فرانسىيە ئاگېنتلىق خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى: كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتى 2 ھەپتە بۇرۇن باشلانغان يىغىن مەزگىلىدىن بېرى بېيجىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلدى دەيدىغان ئەيىبلەشلەرگە كۈچىنىڭ بارىچە قارشى تۇرۇپ، ئۆتكەن ھەپتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جەنۋە شتابىغا شىنجاڭدىن يېتىپ كەلگەن بىر ۋەكىللەر ئۆمىكى ئەۋەتىپ، شىنجاڭدا كىشىلىك ھوقۇقنىڭ ئاتالمىش ھەقىقىي قىياپىتىنى تەشۋىق قىلماقچى بولدى. ئۇنىڭدىن باشقا، دۇنيادا ھەر قايسى دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى نيۇ يورك شەھىرىگە يىغىلىپ توپلىنىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىنى ئېچىشىغا ئەگىشىپ، كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلار ۋە دىپلوماتلار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جۇڭگونىڭ ئۇيغۇرلارنى خورلىغانلىقى ۋە باشقىلارغا ھەرىكەت قوللانغانلىقى توغرىسىدا رەسمىي تەكشۈرۈش كومىتېتى قۇرۇشىغا مۇراجىئەت قىلدى. ئاتلانتىك ئوكيان دائىمىي كومىتېتى ۋە كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى 9-ئاينىڭ 19-كۈنى نيۇ يوركتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا بىر مۇنبەر تەشكىللەپ، بەزى كىشىلىك ھوقۇق تەشەببۇس قىلغۇچىلار ۋە دىپلوماتلار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ئىشخانىسىنىڭ تەكشۈرۈش نەتىجىسىگە ئاساسلىنىپ ھەرىكەت قوللىنىشنى تەلەپ قىلدى. تەشكىللەنگەن مۇنبەرنىڭ ماۋزۇسى خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگونىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىگە ئىنكاس قايتۇرۇش مۇنبىرى دەپ ئاتالدى. بۇ يىغىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتى جەنۋەدە 4 ھەپتىلىك 51-نۆۋەتلىك يىغىنى باشلىنىپ، بىر ھەپتىدىن كېيىن باشلاندى. مىچېل بارچېلەتتىن بۇرۇنقى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ كومىسسارى بولۇپ ئىشلىگەن زەيد دەيىت ئال مۇسلىمىن مۇنبەردە مۇنداق كۆرسەتتى: ئال ھۈسەيىن، كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ شىنجاڭدا كىشىلىك ھوقۇق ئەھۋالى توغرىسىدا تەييارلىغان ۋە ئېلان قىلغان دوكلاتى ئېتىراپ قىلىنىشى كېرەك، دېدى. لېكىن بۇ دوكلاتنىڭ ئىككى خىل كەمچىلىكى بار. بىرىنچى، بۇ خورلاش ھەددى-ھەرىكەتلىرى دوكلاتتا ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتالمىدى. يەنە بىرسى كەمچىلىكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەكشۈرۈش كومىتېتى قۇرۇپ، رەسمىي تەكشۈرۈشنى تەلەپ قىلىنمىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاز سانلىق گۇرۇپپىلار مەسىلىسى بويىچە ئالاھىدە دوكلات تەييارلىغۇچى فرېنەندى ۋېرىنسېن مۇنبەردە مۇنداق كۆرسەتتى: ھېچ ئىش قىلماي داۋاملىق قاراپ تۇرغىلى بولمايدۇ. ئەگەر بىز بۇنداق ئىشنى جازالىماي ئۆز مەيلىگە قويۇۋېتىدىغان بولساق، ئۇنداقتا بىز قانداق ئۇچۇر تارقاتقان بولىمىز؟ ھازىر سىلەرگە ئۈچ پارچە لېكسىيە، ئىككى پارچە لېكسىيەم قېلىپ قالدى، مۇشۇنىڭغا ئالاقىدار ئىدى. ئۇنى ئەتە سىلەر كۆرسىتىلى. ھېلىقى مەن ئەنسىرىگەن خەۋەرنىمۇ تەرجىمە قىلىپ، ئەتە سىلەرنىڭ ئالدىڭلارغا تاپشۇرىمەن، ۋەتەندىشىم. ئەگەر بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاۋاز قويۇپ قول كۆتۈرۈش توغرا كېلىدىغان بولسا، بۇ دىۋانىلار غەلىبە قىلىپ كېتىشى مۇمكىنمىدۇ، ۋەتەنداش؟